کوئٹہ ءِ دمگ وحدت کالونی ءَ آصف نامیں مردمے مبینہ وت کشی، پنچ مردمانی کوش ءِ دلپدردی ویل ءِ نوٹس سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ زرتگ۔ بلوچستان ءِ سروزیر ءِ ہاسیں کمکار شاہد رند ءِ ردا سروزیر ءِ کڈنی ءِ سرا ویل ءِ پلگاری پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ وت کشی ءَ پیسر ریکارڈ کتگیں ویڈیو بیان ءِ درچ ءَ دو شکی کارندہ دستگیر کنگ بیتگ اَنت۔ Chief of defence forces field marshal Asim منیر لبنانی آرمی چیف جنرل روڈولف ہیکل ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ باہمی دلچسپی ءِ امور ءِ سرا گپ تران بیتگ۔ I S P R ءِ ردا لبنان ءِ آرمی چیف جنرل روڈولف ہیکل ءَ جی ایچ کیو ءَ سر بوگ ءَ پد آئی ءَ را سلاہ بندیں فوج ءِ نیمگ ءَ چہ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ دمگی ایمنی ءِ دیمروی، دفاعی کمک، دو نیمگی عسکری سیادی گیش کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ چمن ءِ دمگ جنگل بازار ءَ تیرگواری ویل ءَ عوامی نیشنل پارٹی ءِ ضلعی سیکرٹری اطلاعات دولت خان اچکزئی بیران، جبکہ سے مردم ٹپی۔ پولیس ءِ ردا ویل ءَ پد لاش ءُ ٹپی مردم ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پولیس ءَ ویل ءِ گیشیں تحقیقات بندات کتگ۔ کوئٹہ ءَ گڈز ءُ پبلک ٹرانسپورٹرز ءُ تاجراں ہوار پریس کانفرنس کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ مزن دگانی سرا سیکیورٹی جاورحال نگیگ اَنت۔ صدر چیمبرز آف کامرس ایوب مریانی گوشگ اِنت کہ بلوچستان ءِ درستیں مزن دگ غیر محفوظ اَنت۔ ہمک روچ معدنیات ءَ پریں ٹرک سوچگ بیگ ءَ اَنت، چرشی ءَ بیپاری چست ءُ ایر اثرمند اَنت۔ کندکوٹ ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ پولیس ءَ جرائم پیشہ عناصر ءِ ہلاپ کاروائی ءَ مطلوب ملزم ہلاک کنگ ءِ دعوی کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ ملگزار عرف ملو بلکانی بیران بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ہلاک ملزم معصوم چک مزمل، گل حسن پنور ءِ کوش، پولیس اہلکار محمود لاشاری ءِ کوش، اغوا برائے تاوان، ڈونگی، بھتہ خوری، دگہ سنگین مقدمہاں مطلوب بوتگ۔ پاکستان نیشنل پارٹی ضلع کیچ ءَ وتی تنظیمی باڈی ءَ سرنو تشکیل دیان ءَ نوکیں آرگنائزنگ ٹیم ءِ جار جتگ۔ پارٹی مرکزی صدر سید احسن شاہ ءِ چیردستی ءَ جنرل باڈی دیوان فیصلہ کنگ بوتگ۔ ضلع کیچ ءُ تربت ءَ ہوار درستیں دمگانی تنظیمی ڈھانچہ گیش فعال جوڑ کنگ بیت۔ جیکب آباد تھانہ گڑھی کیرو ءِ حد ءُ بند ءَ واقع کوچگ دلی جان بلیدی ءَ چہ یک زالبولے ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار امیران بلیدی ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ بنداتی تحقیقات ءِ ردا زالبول ءَ لوگی جیڑہ ءِ سبب ءَ وت ءَ وت ہلاس کتگ۔ کشمور ءِ دمگ بخشاپور ءَ ناشناسیں ملزمانی مبینہ ارش ءَ زالبولے بیران۔ پولیس ءِ ردا بخشاپور تھانہ ءِ حد ءُ بند ءَ شپ ءِ وہد ءَ ناشناسیں مردم ماں یک لوگ ءَ داخل بوتگ۔ تیز دھال ءَ گوں ورنا ءِ سرا ارش کتگ۔ ملزمان ویل ءَ پد فرار بوتگ۔ ہال رسگ ءَ گوں پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ سانگھڑ ءَ آپ ءِ کمی ءِ سبب ءَ کاشتکار ساری ءَ چہ جیڑہانی آماچ بیتگ اَنت۔ مٹھڑاؤ کینال ءَ درآیوکیں بگٹی مائنر ءَ گاؤں نصیر خان ءِ نزیک ءَ 10 چہ 15 فٹ شگاپ کپتگ۔ چرشی ءِ آسر ءَ مزنیں کچ ءَ آپ ضائع بیتگ۔ نزیکی زرعی اراضی متاثر بیتگ اَنت۔ دمگی کاشتکارانی گوشگ اِنت نہرانی بروقت مرمت ءُ مناسب نگرانی نہ بیگ ءِ سبب ءَ چشیں ویل پیش کاینت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ گرم اِنت، جبکہ جتائیں دمگاں درجہ حرارت معمول ءَ چہ 4 ءَ بگر 6 ڈگری سینٹی گریڈ گیش بیگ ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا سبی، تربت، پنجگور، ڈیرہ بگٹی، کوہلو، بارکھان ءُ نصیر آباد ءَ ہوار باز ضلعاں ہیٹ ویو ءِ وڑیں جاور اَنت۔ سبی ءَ درجہ حرارت 49 ڈگری سینٹی گریڈ، نوکنڈی ءَ 46، ژوب ءَ 39 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔